حسن بابا، برو مبین توار کن، بانگ بابا۔ بانگ بگی دپا پوجی۔ جلدی کن بابا۔ جلدی۔ مبین، برو پلیٹاں بیار بابا۔ وقت حسن تو نند، نند بابا۔ نند بانگ بیگے۔ نہ۔ شرکا کاشی یکے وت برات دیما دے۔ بیا بابا، بیا زیر۔ درا جنگا بابا۔ مرو لحظه چارن درا کے جنگا۔ شر بابا۔ شما ور، اصلا ور بابا۔ شما ور۔ ور شما ور کار۔ مغرب تے۔ ہاں بابا۔ پکوڑا اماں داتگ۔ اماں داتگ؟ ہاں۔ شر ہے بابا، شر ہے۔ بے بانگ تے بے پشت بابا۔ نہیں، نہیں۔ بس بابا۔ وش۔ آ، وش، وش۔ شکر ہے۔ اللہ شکر ہے۔ مرچی ما ناو ما سوتم تے چکن واسا۔ اللہ تو ہمیں داتا غنیمت ہے۔ شکر۔ وارت شما بابا، شے پکوڑا وارتا۔ ادا ماسی پکوڑا وارتا۔ نہیں بابا۔ ہاں، ہاں، بیٹے۔ وار، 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 وار۔ نہ، بابا، دعا لوٹ، من اچھی نہ واسطہ، من اچھی واسطہ، بابا۔ حسن جان، دعا وان۔ ہمیں بھی دعا۔ ہم ترا جائے بابا، بھی۔ بل، بل۔ شرم واترو۔ کہیں درجہ نہ۔ شرم بابا۔ شما اگر وارے دیگه وارے۔ پر مومن جان چند جام کن۔ شر بابا۔ دارا پروش تو کن۔ بابا، چینچو من در جنگا، چینچو رندا تو بعد بیائے۔ او، چینچو صبر بکن، 3 ماہ گوستا انگا تو پولا نہ دے۔ ہاں؟ تو کدی منی پولاں دے، چرا؟ من ہمشی ءَ بگوش، کدی منی پولاں دے؟ 3 ماہ گوستا، 3 ماہ۔ ما ہستے سرجن، ہمسایگ اشکناں۔ ہمسایگ اشکناں، میں اشکناں، میں نا فرق ہستے۔ 3 ماہ مرد حسابی ترا لوگا اشتا یک کرایہ تو نہ دا 3 ماہ کا۔ اگر ترا توان نیست، ما دگہ نفرے کاراں۔ سرجن، من زانے چون، دل ماہ رمضان خاطر تو کم میں خیال ایر کن۔ چا رمضان جائے وتے، رمضان بہانے مکن، رمضان جائے وتے، ما پچے ہم چی کریں؟ اگر ما وتی پول لوٹاں، رمضان جائے وتے، منا خرچ ہستے۔ درست ہے سرجن، یعنی ما تی باز منتوار تی دستا چوکا کہ تو اینچو سال لازم نہ من دستا چوکا، ہمیں تو من پولاں بدے بس ہے۔ لازم نہ تو من دستا چوکا، من دستا چوکا چی بیتے؟ پول کہتے؟ من بگوش پول کہتے؟ انی ایسا دور انچو رو کہ منی کاروبار و شے۔ برے ہمیں ما تو شر کار کنتے، تو داشتا میں سبزی فروشی تا کدی میں سبزی باغ نے، ہاں؟ تو وہ کدی تو سبزی باغ نے؟ وہ سبزی باغ نے تو میلیاردر بے۔ من ہمشی بگوش۔ گل کم وقت۔ اے کارا مردم میلیونر نہ بی، فهمتے؟ پر دی کار رندا بے۔ شری سرا پول جم کہ میں پول نہ بدے۔ کم من وقت۔ چا وقت نہیں، من ترا 3 روچ وقت دے۔ 3 روچ منی پول جوڑ کتا، جوڑ کتا، جوڑ نہ کتا، آقا، ای بساط جم کا برو ڈرنا۔ من ترا ہانی گوشگا۔ وتی بستر جم کو چلا برو ڈنا۔ سئے روچ ترا مہلت ہے بس۔ اسحاق۔ ویل کے بس ہے۔ اسحاق۔ ہاں عمران، انگت وقت کرتے ہیں تو کدی کائے پولا مار دے؟ ہاں، تا پیر ببیں، تا چون ما بوزی؟ تا مطلب سئے روچ مہلت، تا یہ روچ گوستی، دو روچ ترا مہلت ہست۔ اے دوئیں روچ گوزن گوں لوگا حالی کن برو۔ من ترا گوشگا۔ سئے ماہ تو کرایہ نہ داتگا۔ ادے وار دو سئے چنگل سبزی۔ چل۔ سب کے بل من دات دو سئے چنگل جلدی کن۔ پتہ کدی صبر بکنے۔ وہ سبزی باکنے تو میلیاردر نہ بے عمران۔ ماما گئے تو پولدار نہ بے، برو شر کار در کے میں کرایہ بدے۔ جلدی کن۔ سبزی ماں کا، گینی چی ماما کا سبزی ماں کا ترے مرے اچھے۔ بلے، بلے، من ترا گیشتر نہ گوشاں عمران۔ وتی فکرا بے، پولاں بیار، خدا لوگاں نے، نہ آتے برو ڈنا۔ درشان۔ بلے، سر، بلے۔ ہاں۔ چلو، چلو۔ بیا بھائی۔ بیا۔ 30,000۔ رنگ چنت؟ بیا۔ سلام علیکم عمران، ڈڈے جوڑے برابر ہے تو؟ خبر سلامتی ڈڈے۔ برابر ہے، شکر۔ منا گینی شدے دو سو دانا۔ او، حال کن بارے تو؟ یکی تی ما سلسل گپا۔ بس چے بگشاں پل جان۔ چی بیتا؟ ما یار، مرچاں ما وتی کاربار کمو سست بیتگ۔ ہاں۔ اے لوگ ءِ جو کرایہ نا، لوگ ءِ صاحب اچھا نا؟ ہاں۔ ما مگر کرایہ سلسلہ گپا۔ کرایہ ٹینشن لگا تا نہ دیگے نا، یعنی تو گندے کہ سبزی ما آپ ما نہ رسا۔ نہ تو پریشان مبے، خدا مزنی خیر کنتے انشاءاللہ۔ تو من تا چے بکن سے پولا پولا دو سے ماہ کرایہ نہ داتا۔ سات موسم۔ خیر بی، اللہ مزنی خیر بیتے انشاءاللہ، تو پریشان مبے۔ ما چاراں کار در گیجاں تیستا۔ ہاں۔ بچا کار، بچا نہ، نہ، مشکل نہ، تو منا گینچا بدے، ما تیستا انشاءاللہ کار در گیجاں۔ گڑا من ترا پدا رابطہ بے، من ترا گوشاں نا، تو پریشان مبے، خدا بزرگ انشاءاللہ خیر بیتے۔ سیٹا گما بھی خبر کر، وقت دا انشاءاللہ۔ انشاءاللہ۔ گینش بدے کلی؟ ہاں، گینش بدے منا۔ تو بس حفیظ جان بچار نا، ما سخت قرضے تا۔ نہ، نہ، ہچ اصلا تو پریشان مبے، انشاءاللہ ما در گیجاں کارے۔ ما شما انشاءاللہ شر بے۔ بے۔ بلی نا، بلی۔ نہ، خواہش کن، جگہ نہ، خواہش کن، بے۔ رام چند حفیظ؟ 8121۔ خیر، وش عمران، کار امر مئیتی۔ وش۔ کار بکن۔ موتر اوشتاتا وا، اسحاق کے گوا۔ در چی پچے؟ چارے؟ در بار پچن ترو۔ نہ، گیر کتا گوں کرایہ دار ما۔ پتہ کدی صبر کنے۔ گرشاں، کدی ما صبر بکنے تئی واسطہ، ہاں؟ تئی روچ تمام بیتا۔ اے روتی بسات جم کے جلدی برو ڈنا۔ ما تا کدی صبر کنے پولا من چی کنے تئی کرا چنا؟ ساک کم تو رحم کم چکان سر۔ رام مرتا عمران، رام مرتا۔ چک منا بھی اسے کہ ترا نیست، چک درست اسے۔ عمران متا سہ روچ وقت داتا، بس سری داتا، کدی تر صبر بکنے؟ ما دگہ ٹھیکیدار کارانا، تو یک کارانا کرایہ گرانا۔ اے رمضان ماہ خاطرہ، اے ماہ رمضان ہے۔ اے ما کجا برویں؟ رمضان بہانے مکن، رمضان بہانے مکن۔ اے رمضان بہانے۔ جم کا برو، جم کا۔ جم کا اسے جلدی کا۔ بچے چے مار گالیں گے؟ ہچ نہیں، بخیر، ہچ نہیں۔ تو چہ چست کت منو بابا۔ تو بھی چست کت بابا۔ برے، برے، برے۔ ارے عمران وا۔ یا اللہ، عمران جان، مرچی تو انگو ظاہر ہے، حال کا بارے چون تو ڈڈے برابر ہے؟ شکر اللہ۔ چون ہے بابا، شاپ ہے؟ خبرے من تیگی آستا۔ تو جان۔ گوشتگا سے کار در گئی، ہاں، چیئے؟ ہاں۔ کار ما در گئی اس کا وشیں۔ ارے۔ بلے سامان ترا گون اتی رنگ پرتا، چی بیتا؟ بس جست مکا پیس یار، مانی بے پناہ بیتے، بے لوگ بیتے۔ واللہ؟ چون؟ بس دگہ میں صاحب لوگ مارا خاشے لوگ اچ۔ خیر، مطلب خوشخبری گوشاں۔ جان۔ اے کار ما در گیت کنا، سرائے چی ہے، چوکیداری کار ہے۔ چوکیداری؟ آو، چوکیداری کار ایشی۔ او سیٹک ماما خبر کتا، یہ گوشتا باندا چی بیاری، ہاں۔ منا شون دار بچکا، 100 درصد احتمال یہ ترا زیریت تے۔ آو، پکا ہے؟ آو، من تو باندا رہیں، چاری چی گوشیت تے، ترا زیری انشاءاللہ۔ شکر۔ ہاں۔ حقوقی بھی شر ہے؟ حقوق برابر، ماہیانے ترا دانتے، نے تو ہچ پریشان مبے، انشاءاللہ خیر بیتے۔ حفیظ یا خبر ہے؟ چی؟ بدنی ما بے لوگ ہیں، لوگ کجا چے کناں؟ اے تو چونے ہبر کنگے عمران یار۔ اے چوکیداری کار چی ہے؟ اے ترا وت یک لوگ دنتے تو برو ہمودا انگا بنند۔ آو نا؟ ہاں۔ آو، ترا لوگ دن، اما لوگ چوکیداری بکا وتی چوکاں زیر ہمودا بنند۔ لوگ بھی دنتے؟ لوگ بھی دن۔ سب برابر، اس تر ٹینشن مبیتے۔ اللہ شکر۔ پریشان تو۔ اللہ، تو درو۔ تو مرچی من پریشان مبے۔ چکاں دیمو منی انشاءاللہ۔ سر جان نہ نا، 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 نا۔ ہچ اصلاً۔ تو پریشان مبے، باندا انشاءاللہ۔ بس مطلب، منت ہچ، ہچ، ہچ۔ پریشان مبے۔ چکاں۔ ہچ پریشان مبے۔ ہچ اللہ تی سر چچکے رام کو۔ ترا یک لوگی اچ کشتگی، ترا شتری لوگی بلکہ بوتگی۔ شکر۔ ہاں؟ کاری ترا داتا۔ دیگہ عمران جان تو پریشان مبے۔ بعد ما شما متی کرا زنگ جنا۔ ما شما شل رے سیٹے کرا آبار کنے نا۔ شر۔ تو پریشان مبے۔ مرچی شپے استام جائے در گیجتی شر۔ انشاءاللہ۔ کم رنتر متی کرا زنگ جنا، گڑا باند گئے ابرم تی شر۔ وش نا؟ وش۔ وش۔ بس۔ حفیظ جان، وڑے بیمہ چون کن بھائی، کدی گڑا چند ماہ تو کا پولا دا؟ بیمہ واللہ ما اش کتا، ہاں۔ ما شما نوکی شروع کتا، 3-4 ماہ یا بیمہ وا اعلام کنتے۔ شرکت اعلام کا، سیٹ ہے کہ ما حال گتا گوشی 3-4 ماہ بیمہ وڑ کنتے ما شما انشاءاللہ۔ اوکے کنتے، مدارک لوٹی، شر تکمیل کنے رہے، دیگہ بیمہ کارا اوکے بیتے، پریشان مبے۔ بلے چی بی؟ نہ، تی اسحاق نہ ایشی۔ اسحاق نہ ایشی، تی سیٹ پیسر گئی۔ ہاں، اسحاق۔ شہ پیسر ماشین تر گون بیتا، سورے ہنڈے گون بیتا، پیادگے مرچاں۔ پریشان، پریشان، خیر ہے؟ پریشان ہے یار۔ تو وسیلہ بھی تو خیر ہے۔ تو جان برے رہے چاریں چی بھی کچھ مشکل۔ تو اوش۔ شتر لوگ ہے تو رہ پدا ہمیشہ حالا کرے۔ ہاں، سر، حفیظ جان، آپ لوگ صاحب بیتا، آ لوگ ماسٹر بیتا، آ وتی لوگ ہے۔ مردم چیزیں مشکل نہ کھانا۔ چاہے وتی مشکل بیتا، تو لازم بیتا، مرچی بگشے۔ آئی بھی حق است۔ اے گپ ءَ بیت۔ وتی مشکل ہے، وتی چی ہے؟ دیگہ مردم چیزے گوش کت نہ کنه، چیز صاحب ہے۔ یعنی حداقل پریشان ہے، سر چی ہے برے؟ من رہے حفیظ جان۔ تئی خاطر برے پدا بھی چی گوش۔ سلام علیکم، اسحاق جان۔ سلام علیکم۔ تو سیٹ؟ برابر، شکر۔ پریشان، پریشان، چی خیر ہے؟ گپا بل عمران جان۔ فقط ہمینچو۔ تو سر۔ من معاف کن۔ نہ، نہ، اسحاق، یہ چی کار تو کنے؟ معاف۔ چی، ایک چی کار تو کنے؟ بس۔ چی بیتا اسحاق؟ ہما روچ کہ من ترا کش چالوگا۔ ہاں۔ انچیں اتفاقات کہ خدا ہمنا شون دے دنیا توکا۔ منی شرکت ورشکست بی۔ لانچ شتا منی۔ لوگ ہم وامدار برت گوں ماشین ءَ۔ من نی ہچ نہیں۔ ترا باور بی حتی چکا من چہ لوگا کشتا۔ من فقط نہ، نہ، بابا، ایسا بابا۔ من بابا۔ اللہ خیر کا۔ دنیا ءِ توکا اللہ من شون دا۔ من نزانت کہ اللہ تعالی دنیا ءِ توکا چہ شون داری۔ ما فکر تو فقط ہمیں کاراں بکنے، ہمیں چیزاں بکنے، ہمیں مردمان سرا ظلم بکنے، ما فکر تو ہمیشہ۔ کہ من نزانت کہ اللہ جواب ہے ہست دنیا۔ یا اسحاق جان، سر، برزا اللہ ہست۔ چہ اللہ گوشی کہ مردمان باید فکرا بکنے، مردمان سر ظلم باید مکنے۔ چہ ہر کسی ہوا داشتگ بی۔ چہ گوشی خالی عمران من روچ۔ نہ، نہ، بابا، ما اصلا، ہچبر ما اصلا اے جایا نہیں کہ ما اے تئی واسطہ اے چیز لوٹے، اسحاق جان۔ اے ہبر نہیں۔ یعنی بس اللہ اے چیزا پیش دارینی کہ بھئی مردمانی وتی خیال ایر بکنے، کسے مشکلی بی، چیزی بی، اصلا آیا وقت باید بدے، لوگا چہ مکشتی، آئی بھی خانوادہ در بدر مکنے۔ خیر، شو وقت نہیں گا۔ روان تو لوگا۔ جب لوگا۔ میں لوگ کی پیسرا تو بیتی۔ میں احساس یار، یہ تو یہ تئی بس عمران نصیب گپ ہے نا۔ نصیب گپ ہے۔ تو ایسا، تو بس میرے، میں گوما ما روگے، خارے سرا چاہتے ہیں۔ رے ما کمو من حفیظ جان ہاں، بعد ہمارے افطاری سامان مامان سامان زیرے زیرے کار۔ مرچی بے میں تو بے ہمائی گوما مرچی افطار میں مزاحم نہ بے۔ نہ، نہ، تو بے اصلا واللہ مراحم ہے۔ روان وتی لوگا ماہ مبارک رمضان ہے، چا۔ برے۔ اللہ میں فکر کتا، انشاءاللہ تئی بھی فکر بلے میں بھی پاس۔ بلے۔ اچھی مکان۔ سلام دوستاں، براتاں، وش آتکے مئے کانال دیدگان فلم ءَ۔ انشاءاللہ کہ کلپ کہ مارا گوش مارا پسند بات ہے و مئے واجہ دست سر مکن، مئے واجہ دست سر مکن ہمکاری کو مئے کرا۔ و نام کے واجہ تئی؟ منی نام عبدالمحید۔ عبدالمحید ہمکاری کو مئے کرا و انشاءاللہ کہ شما مارا حمایت کنے، حتمنی مئے چینل ءَ سبسکرائب کنے و زنگولے ءَ فعال کنے و لائک ءُ کامنٹ کنے۔ لالا محید حتماً بگوش کہ چینل ءَ سبسکرائب کنے۔ جان، جان، بالکل، بالکل جان، یہ چینل ءَ سبسکرائب کنے تا حتماً دیدگان فلم ءَ سبسکرائب کنے، حتماً 100 درصد ممنون و تشکر۔